ایسوسی ایشن آف الیکٹرانک میڈیا ایڈیٹرز اینڈ نیوز ڈائریکٹر ءِ ایگزیکٹو کمیٹی ءِ دیوان ایسوسی ایشن ءِ صدر اظہر عباس ءِ سروکی ءَ لاہور ءَ بوتگ۔ دیوان ءَ بلوچستان، سندھ، پنجاب ءُ خیبر پختونخوا ءِ امنڈ ءِ عہدیداراں بہر زرتگ۔ دیوان ءَ ایپکا ایکٹ ءِ واتر کنگ ءُ ملک ءَ اردو میڈیا ءِ درپیشیں جیڑہاں ءُ چیلنجز ءِ بابت ءَ گپ ءُ تران کنگ بوتگ۔ دیوان ءَ وش نیوز ءِ ڈائریکٹر نیوز اویس اقبال بلوچ ءَ بلوچستان ءِ بابت ءَ دیوان ءَ بریفنگ داتگ۔ تفصیلات اے رپورٹ ءَ۔ لاہور ءَ ایسوسی ایشن آف الیکٹرانک میڈیا ایڈیٹرز اینڈ نیوز ڈائریکٹرز، ایمنڈ ءِ دیوانے برجم دارگ بوتگ۔ ایسوسی ایشن ءِ صدر اظہر عباس ءِ پاگواجہی ءَ بوتگیں دیوان ءَ چہ کراچی، پشاور ءُ اسلام آباد ءَ ایمنڈ ءِ باسکاں بہر زرتگ۔ دیوان ءَ ملک ءِ تہا میڈیا ءِ ہستیں جیڑہ ءُ جنجالانی سرا گپ ءُ تران بوتگ ءُ چہ بنجاہی سرکار ءَ لوٹ کنگ بوتگ کہ پیکا ایکٹ ءِ واتر کنگ ءَ وتی قول ءَ سرجم بہ کنت ءُ میڈیا قانون ءِ تہا کجام ہم وڑیں بدل سدلی آرگ ءَ پیسر دراہیں اسٹیک ہولڈراں ہوار بہ کنت ءُ گوں آیاں ہم شور ءُ صلاح بہ کنت۔ دیوان ءَ سندھ جرنلسٹ پروٹیکشن بل ءِ آرگ ساڑاتگ ءُ گوشتگ دراہیں صوبہ ءِ احوالکاراں تحفظ دئیگ ءَ گامگیج زورگ بہ بیت۔ ایمنڈ ءَ ملک ءِ ہستیں گران نہادی ءِ درگت ءَ احوالکارانی پگار ءِ گیش کنگ ءِ ہم لوٹ کتگ۔ دیوان ءَ بلوچستان ءِ یکیں بلوچی سیٹلائٹ نیوز چینل وش ءِ ڈائریکٹر نیوز اویس اقبال ءَ ہم تران کتگ ءُ بلوچستان ءِ بازیں سیاسی، چاگردی ءُ رسانکدری جیڑہ ءُ جنجالانی بابت ءَ دیوان ءَ سرپدی داتگ۔ وش نیوز، لاہور۔